یکے مائنڈ سیٹ اپ ہمشی ساں، یہ وزی زیفا ہیں، نام دی نام وش نہ بوتا۔ نہ گرغ ساں۔ انچو کہ ترا خبر ہے کہ شناختی کارڈ اندر دی، اے دی استیں، ریکارڈ اندر استیں کہ دختر فلاں، یک نمبر دختر، دختر دو، دختر سے۔ ہمیں دا نام اجازت نیساں جو نام انکے۔ ہمیں تو سوچ کن کہ اگر نام میں چکا اکھرے پابندی ساں، سیاست اندر آغا مشکلات ساں۔ تو ما پیشا دی ترا گشتن، منا وزی مئی آئی اما وزی مئی ماں سے باز منا سپورٹ ساں۔ مرد پدا مئی مرتا ساں، پدا ما وزی سے جنک پجی ما وزی براس اور پزے لوگا ہمیں دا اختیاں ساں۔ ہمیں پدا ہمیں دا دی سیاست اندر مئی سیر بیتیاں تو ما فرسٹ ایئر اندر ہمیں سیر بیتا ساں، سیکنڈ ایئر پدا گزا۔ ہمیں سیر پدا مئی سے جنک بیتیاں، مئی ماس منا گشتا کہ نہ تھا گریجویشن کن۔ اچھا، گریجویشن بکن۔ پدا ما چی وزی چکر سال پدا مئی گریجویشن بیتیاں۔ او دی کزی وقت ما ہمیں سوچ کنا کہ مئی ماس ہر وقت گشغوں کہ مئی زیفائیں تعلیم ہمیں ٹائم تے اگر مئی ماس ٹائم ہمیں گروں تو پڑھائی تو بالکل ایجوکیشن تے نیسا ہمیں ٹائم۔ پر ہمیں ٹائم میں زالبولے ماساں ہر رول اندر سریال ساں، ہر شی سمجھداری شے کنغ ہیں۔ پدا منا گشتا کہ نہ تھا وزی گریجویشن کن۔ گریجویشن کزا پدا ہمیں 2008 13 اندر اے شرط آیت ساں کہ ہر شی گریجویشن اگر استیں تو پدا سیٹ ملی، ریزرو سیٹ نہ ملی۔ شرطی بوتا۔ تو ہمیں دشواری تو باز ساں، ہمیں کسے ہندے پردو ہما کنگا ساں ہمیں وقت۔ برقعا بغیر پردو اندر اجازت نیساں۔ نام اخبار اندر چکر کار ہما کھزیاں پر مئی نام ہمیں دا نیساں۔ بلے نو اے درائیں سفر بعد نو مشکل ہستے نیستے؟ نو، نی، نو کم، نو نے کم ہے، نو تو مطلب ہر شی ہے نہ میں دا نشتی ہما۔ فرسٹ ٹائم ترا ما گوشاں منا اے فرسٹ ٹائم ٹی وی اندر ما اختیاں منا سمجھ نے کھے ما چو کنا، چادر انگوا کنا، نقاب کنا، یا وزی نام گرا نہ گرا، کسے گندی نہ گندی، باز مشکل ساں۔ نی پر شکر الحمدللہ، اے ٹائم ایجوکیشن والا دور آ، اور ما ایک کریڈٹ دی بی بی، شہید بی بی رانی ہم بالکل دیاں کہ ہمیں ٹائم آ وزی زالبولے بااختیار کنے دیاں۔ اے پولیس اسٹیشن آ وزی نیاڑی واسطہ آ، چے آ، اے بینک آ، اے دومی چکر پروگرام، یونیورسٹیز فار وومن، مطلب اے کریڈٹ کلے ما تو گوشاں ہمیں واسطہ نے جو ما پیپلز پارٹی ورکر آ یا ما پیپلز پارٹی عہدیدار آ، پر پیپلز پارٹی آ کریڈٹ باز باز جوان۔ جی شرپداراں، انچو کہ بانک غزالہ گل ءَ وتی سفر ءِ بابت ءَ گڑا چچو مشکلات بوتا، دیما آہگ، نام نہ گرگ، و پدا اے دراہیں مشکل بوتگاں، بلے مرچی بچا ہمے تکلیف ءَ گوستا، بلے اے نو ہما تکلیف کم بوتگاں، دیما اتکگاں، تو لازم مئے قبائلی سسٹم ءَ، مئے روایت، معاملہ چیز ہستاں، بلے مروچی بازیں ترقی، بازیں دیمروی بوتا۔ ما جہد کنیں، یا مئے درستانی واہگ و خواہش کہ گیشاں چہ گیش جنک یا زالبول دیما بیاں۔ زرینہ، تو چی سرپد بے میڈم، جنکانی خاص کر سیاست ءَ آہگا، ادے سماج ءِ توکا چنچو تبدیلی کے یا سیاست ءِ توکا تبدیلی، پرچہ جنین ہم وتی معاملاتاں گیشتر سرپد بی، آئی فیصلہ دگہ کی بکاں، مطلب خواتین، زالبولانی حق حقوق بی، آنی دیمروی بی بی، یا دگہ حوالہ بی بی، تو چی سرپد بے کہ چنچو اثر دور دم؟ من تو گوشیں کہ مئے بلوچ خاص کر مئے پاکستان تو وتی چے، لیکن بلوچستان باز ضروری، پرچے کہ من یک بلوچ، من زانیں کہ مئے بلوچ فیملی چے چے مشکلات انت۔ اگر ما نہ گائین، چے دومی ڈن ءِ مردم کائیں تو آوان چے خبر کہ بلوچستان ءِ مطلب حالات چونے، آوانی فیملی چے رسم و رواج انت۔ نون اما زانن کہ ہمے پارٹی نون ہمے نیاڑی انت، گوں اما بلوچ نیاڑی انت یا دگر فیملی اما مطلب میڈم کہ ہستے، اما انچو آوانی خیال کہ آوانی کایگی ذمہ داری کہ مشکلاتاں سرپد بے۔ اما سرپد بیات آوانی ہرچے مشکلات کہ گسا چون چے کننت۔ تو کہ یک فنکشن میں مثال طور کہ پارٹی بین تو اما آ زاننت کہ چونیں انت، چون نیاڑی خیال کننت اور وتی بلوچ انت۔ تو اے باز ضروری کہ اما ہم کہ اما ایشی میں است کہ بلوچستان نون حالات باز چینج بوتگ۔ جی ہاں، پرچے کہ نون ایجوکیشن ہم زیادہ انت۔ من وت یونیورسٹی منی براس منا انچون مصیبت اشتے کہ ماسٹرز خاطرہ۔ نون ماشاءاللہ آوانی زاگ انت اسلام آباد وانگ انت، مئے زاگ انت ماشاءاللہ۔ نون کہ اے است کہ بلوچستان ماشاءاللہ چینجنگ آتگ ات، باز جوانیں گپے۔ نون آہستہ آہستہ انشاءاللہ ٹائم لگیت، لیکن ایشیں کہ نون سمجھو ما کا آتگ انت، دیگر مردم کاینت، نون ایشیں کہ بہتری باز آتگ۔ اے باز جوانیں گپے۔ جی شرپ داراں، لازم چونکہ ترقی بی، دیمروی بی یا نوکیت بی تو لازم وہد زمانگ مطابق رو، انو مزنیں دیمروی بوتا و دعا کنیں کہ دیمروی بی۔ و درانی بنزے ایجوکیشن، اگر ایجوکیشن ہمینچو دیما روت ہیں تو جنین ہر شعبہ زندگی توکا یا شعبہ توکا اوار بوت کناں، زند سیاست بی یا سماج بی یا ہیلتھ بی یا پولیس بی، آرمی بی، دنیا کے فیلڈ است۔ تو یہ حوالہ مزنیں دیمروی بوگا ہیں، تو یہ بابت ما گیشیں جست کنیں۔ میر سلیم صاحب، انچو کہ زالبولانی کردار حوالہ بچاریں تو مزنیں دیمروی بوتا۔ بعد ہر شعبہ زندگی، پرچہ کہ دنیا دیما شتو ملکاں بچاریں، اب